ہے کہ اے چٹائی اساں کمرے چوں کڈھی ہے اپݨے، ایکوں مٹی ٻہوں لڳی پئی ہے تے ایندی مٹی صاف کیتی، ہک دھوتے، ولا ایکوں مشین اچ پیساں، ایکوں صاف کر کے سکا کے ولا جیڑھا نا اندروں سٹیساں۔ کل میں روزہ رکھیے، میکوں ݙاڈھا لڳے روزہ، میکوں کم کرو مکدے نہیں گھر دے۔ تھک پونی آں میں، ذلیل تھینی آں روزے نال۔ ول اݙو ہݨ کم کر کے ولی آں۔ وت سئیں گھر دے کم کرݨے پئے ڳئن۔ اے کمرے صاف کیتے سے، عید آندی پئی ہے۔ بھابھی دا کمرہ صاف کیتے نی، ول اپݨا کیتے نی، صفائی کیتی نی۔ ہݨ ودی دھونی آں فرش۔ تھک پونی، اڄ روزہ میں کائنی رکھیا۔ میکوں پتہ ہے اڄ گھر دی صفائی کرݨی ہے، عید آئی کھڑی ہے۔ بس میں تو روزہ تاں نہیں رکھیا، انشاءاللہ سویرے رکھاں۔ بھلا روزہ رکھدی ہاں تاں او وی رکھیندی ہاں، کیوں؟ ہک میں نال ٻیا والا کم تھی ویندے۔ میکوں ݙسائے کوئی رائے ݙیوائے کوئی چنڳی، میں کیا کراں؟ جیڑھے ویلے میں روزہ رکھدی ہاں، ہلکی پھلکی غذا کھادی، اتوں گلاس پاݨی دا پیتا، بس ولا اوندے بعد میکوں الٹیاں لڳ پوندن لیور۔ پتہ نہیں معدہ خراب ہے، پتہ نہیں کیا ہے۔ بس ولا کئی بندے آہدن تہاݙا روزہ مکروہ تھی ویندے، نہ رکھیا کرو، کوئی کیویں آہدے، کوئی کیویں، لیکن میں الٹیاں جیویں ہی آندیاں نہ، لیکن بس میں ولا چھوڑیندی کائنی روزہ، میں آہدی بس میݙا روزہ ہے پیا۔ ہݨ ݙسائے میکوں کمنٹ اچ کہ میݙا روزہ ہوندے کہ میݙا مکروہ تھی ویندے روزہ۔ اکثر میکوں بندے آہدن میݙا روزہ جیڑھا نا مکروہ تھی ویندے۔ بس بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. امید کرنی آں میرے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ، تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ امان اللہ، شور نہ کرو، شور نہ کرو، 2 منٹ صبر کرو۔ تے اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ کل میں ویورز تھوڑی ہک ویڈیو پاتی ہے، کل آئی روزہ میکوں جیویں کہ پتہ ہے، بس اڄ کل دے ذری بندے دی حالت ہے پئی، کمزوریاں ہن تے بندہ تے، اچھا، روزہ لڳدا نہیں، جیڑھا بندہ گھر ٻیٹھا رہوے تاں نماز پڑھی رہوے تے بس گھر ہی ٻیٹھا رہوے تاں اوکوں روزہ نہیں لڳدا۔ لڳدا تاں ہے، لیکن اتنا نہیں لڳدا۔ لیکن ویورز، میں اتنا ہے تاں میرا حالت اتنا ہے کہ میں جیڑھا روزہ رکھدی ہاں تے میکوں ایویں الٹیاں شروع تھی ویندیاں۔ تے کوئی بندے آہدن مکروہ ہے تیرا روزہ، کوئی کیویں آہدن، کوئی کیویں آہدن، لیکن ول وی میں اللہ دی راہ تے رکھ ݙینی ہاں روزہ۔ اللہ تے امید رکھدی ہاں کہ اللہ پاک میرا روزہ منظور قبول کریسی، لیکن بس طبیعت انج تھئی ودی ہے، اڄ روزہ کائنی میں رکھیا۔ تے میں جیڑھے ویلے وینی ہاں روزہ رکھ کے ٻاہروں کم کرݨ تاں بس اوں ویلے حال میرا برا تھیندے۔ جیڑھے ویلے انج ویلے ولدی ہاں ولا تاں حال برا ہوندے۔ ول اتھوں ولدی ہاں گھر دا، وت اتھائیں تاں حال برا تھیندے، کم سارا میکوں کرݨا پوندے، وݙی چھوٹی میں ہاں، کم سارا کرینی ہاں آپ۔ ہݨ کیوں لڑدے کھڑے وے؟ سائیکل میں گھنا ݙتی ہے، میکوں تساں ہݨ ذلیل کریندے وے لازے لازے۔ تے اڄ میں روزہ نہیں رکھیا کیونکہ گھر دی صفائی کریندے پئے سے، عید آئی کھڑی ہے۔ تے میں بازار وی ونڄݨی آمی، ٻال آہدے کھڑن کہ چیزاں شاپنگ وغیرہ ساکوں کر ݙے۔ تے میں بازار ہی ونڄݨی آں تے جیڑھی کجھ گھنساں اپݨے ویوریں نال شیئر کریساں۔ کیونکہ ویڈیو تاں میں، تہاکوں پتہ ہے کہ بازار اچ بندہ لیڈیز وغیرہ آئین تے میں مناسب نہیں سمجھدی ایں ڳالھ کوں کہ میں کہیں دی عورت وچ آ ونڄے۔ او روح تاں آہدے بھرݨ تے، لیکن اللہ نہ کرے کہیں دی عورت وچ آ ونڄے۔ میں ایں ڳالھ کولوں تھوڑا گریز کرینی ہاں۔ تے بس ایہو دا اڄ ولاگ ایہو کجھ ہوسی، زیادہ نہیں میں مار سڳدی۔ ہݨ انہیں دی شرارت تہاکوں ݙکھینی ہاں۔ ہݨ کیا تھی ڳیا ݙسو؟ او آہدے میں چلاواں، او آہدے میں چلاواں، او آہدے میں چلاواں، او آہدے میں چلاواں۔ ہݨ انہیں دا ایہو تماشا ہوندے۔ اچھا۔ اچھا، ایکوں تھوڑا چلاوݨ ݙے، میری ڳالھ سݨ، میری ڳالھ من چا، میری ڳالھ ݙیکھ۔ سݨ تاں، ایکوں ذری چکر لاوݨ ݙے، ولا تہاݙا ٹیوشن the time تھی آندے اتوں۔ ٹھیک ہے؟ ونڄ میں ݙو چکر مارا پچھے بھرا۔ ہاں، ݙیسی۔ تھپا مار کے وت ݙے کے وت چھکیندے۔ تھپا مریسی، میں ایکوں تھپا مریساں۔ چھوڑ ݙے، ونڄݨ۔ وت چھکیندے۔ تھپا مریسی، میں ایکوں تھپا مریساں۔ اٹھی تاں، اٹھی، اٹھی۔ اٹھ میرے شیر پتر، سیاݨا پتر، میں توں منا دھپ تے ونڄے نا تے ڈاکٹر منع کیتے اونویں۔ اوئے چکر لا کے جلدی آ، پچھے ہی کو ݙیویں، ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ویورز، ہک میں اے ݙیکھے ݙٹھے وے صفائی کیتی ہے ساری گھر دی۔ ایݙے طریقے نال سامان رکھے می اے سارا۔ پہلے ایݙے پیا ہئی تے ایݙو چا کے ایݙے رکھے می۔ میں کہا ہݨ دریاں شریاں کھلسن، گرمیاں ہن پیاں۔ تے ولا جیڑھا نا ایکوں صفائی کر چھوڑاں۔ اے سارا میں ایݙو ایݙو سائیڈاں دھوتیاں نے، ٻالیں لکیرے مارین، پرایا مکان ہے پیا۔ ولا بھیا ݙیہدے، او وی ناراض تھیندے، آہدے کل کوں انہیں آکھیے نا کہ لکیرے نہ ہوون، ولا ساکوں سفیدی کروا کے ݙیسو۔ تے میں اے جیڑھا کجھ ہئی سامان اتھاں رکھے می۔ ݙو کھٹڑے ساری صاف صفائی کیتی می، بس ہݨ ٻاہروں والا صحن رہندا پئے۔ ہک میں کوں ٻال ذلیل کیتی کھڑن، ٻال شرارت ٻہوں کراندن، سائیکلی دے پاروں گھنا تاں ݙتی ہے میں سائیکلی، تے اے ݙوہاں آپس وچ ہݨ بھرا لڑدن۔ ٻئے کوں ݙیکھ لڳا ٻیٹھے کاروبار کوں، چاتی ٻیٹھے ایہو، کݙے؟ چھری نال ولا کیا کرݨا ٻیٹھے؟ ہݨ نٹ لوا کے آئے۔ واہ توں کیا کرݨا ٻیٹھے؟ واہ شرارت شروع کر ݙتی ہے توں۔ ہیں؟ چل ایکوں سائیڈ کر کھڑا چا۔ تے اے کولر ٻاہروں کڈھیے سے، اے ساݙا کولر ہے۔ تے او کمرے اچ، سارے کمرے اچ پیا ہئی کولر، تے او جیڑھا نا ٻاہروں اتھاں کڈھ رکھے سے، حالی موسم تاں کائنی۔ ہاں، کیا ہے؟ 30 روپے دا ہے۔ تے مشین دے کپڑے او ٹیک لڳے لاتھن۔ ہیں؟ تساں اے ڈھلے نہ کیتے کرو نا، پلاس چا کے ہر ویلے ڈھلے کریندے وے ٻیٹھے تاں ولا خراب تھی ویندے۔ اچھا، 2 منٹ چپ کرو، ویڈیو بݨاوݨ ݙیو۔ تے ویورز، اے جیڑھا نا، اے کولر سولر والا ہے تے اے ساݙا اپݨا ہے پیا، میرا ذاتی اپݨا ہے پیا۔ تے ایکوں میں کڈھ کھڑا ہے تے کپڑا ولیٹ کھڑا ہے۔ موٹر چلدی پئی ہے، خواہ مخواہ ایویں کھڑی کھڑی ہے۔ کمن بس اے اتھوں سارا صحن رہ ڳئے، اتھوں دھووݨے می، اتھوں دھووݨے می۔ کچن ہے پیا، کچن ہے۔ ٻیا صاف صفائی ساری تھئی پئی ہے کچن دی، صرف اے فرش دھووݨے اتھاں۔